سلام سلام كبرات تخاتاتنا كمي وعيلكم كمي كانيكم نقع بدحن متاكم كلكم دمسي يسمع على دهم دمسي يسمع عند بليس كسمع على بالن بليس بيرفكت سو ناي لوم خا كنت لمود ناي سي بي اي ريبورت وي كات تصاب ناي انفليشن ورحاوي يوهبنا اي سلازي تي تصاب كل غزي ناي انفليشن صلوا خغبرلو خلي بخمي مغدي صلوا زغبرلو انتلكم لي بو خجمر مالتي ازي ناي سي بي اي تصاب مسفلطو تيوم فدرال ريزيرف زبحالو ناي امريكا زلو وي ناي انجلاند بانك اوف انجلاند ناي يوروكا زلو بحفشاتي فاينانشال اندستري وي كا ايكونومي ዝቋጣፀርዎ እኩል ስራሕ ንረክብ ኣለና ዲና እቲ ኢንፍሌሽን ላዕሊ ከይድ ኣሎ ድዩ ኩሉ ዝቋጣፀርዎ በቲ ኢንትረስት ሬት ገይሮም መገምገሚ ክጠቕሞም ይኽእል እዩ ኢንትረስት ሬት ንክውስኽሉ ወይ ከዓ ንክቕንስሉ ማለት እዩ ስለዚ ኢንትረስት ሬት ክውስኽሉ እንተኮይኖም እቲ ኢንፍሌሽን ፅልዋ ከምቲ ዝደለይዎ ክበፅሐሎም ክኽእል ኣለዎ ኢንትረስት ሬት ክቕንሱ እንተኮይኖም ኢንፍሌሽን ክጎድለሎም ክኽእል ኣለዎ እንተዘይኮይኑ ግን ኢንትረስት ሬት ንቐፃሊ ክኸይድ ማለት እዩ ስለዚ ኣብ መጀመርያ ከባቢ 6 ግዜ 7 ግዜ ኢንተረስት ሬት ቁረፅ ይግምጋም ተዋሂቦ ነይሩ ኦኬ የሬታ አፋተ መልሰለኹ ስለዚ እቲ ኢንተረስት ሬት ዓብይ ተራ ኣሎ ኣብቲ ንሕና ነዋፍረሉ ኣብቲ ንሕና ንገዝኦ ኣስቤዛ ኣብቲ ንሕና ንኸፍሎ ገዛ ክራይ ኣብ ሞርጌጅ ኣብ ኩሉ ነገራት ዓብ ፅልዋ ኣለዎ ማለት እዩ ስለዚ ኣብ ናይ ሎሚ ከዓ ፀብፃብ ነይሩ ኣቐድም ኣቢሉ ስቶክ ማርኬት እንተሪኢኹሞ ካብ ኩሎም እንተሪኢኹሞም ዋግኦም ክጎድል ርኢና ኣለና ኦፍኮርስ ናይ ማራቶን ይበዚ ዝበዓል ማራቶን ኣይተዋፍር ኳ ኢልና ነርና ኣይተዋፍሩ ዘይኮነስ ፅልዋ ከም ዝገብረሉ ኦፍኮርስ ምስ ናይ ቢትኮይን ሃፊንግ ዝመፅእ ዘሎ ወይ ሃቪን ማለት እዩ ኤንቪድያ ኮለት ባላ ኦፍኮርስ ኣብዚ ከም ንሪኦ ዘለና ኣይ ቲንክ ኩሉ ተመሊሱ ኣሎ ሃይ ከይዱ በዓል መታስ ወሪዲ ነይሩ መስለኒ ነዚታት ፅልዋ ይገብረሉ እዩ ዓብ ፅልዋ ይገብረሉ እዩ ማለት እዩ ያ ዳውን ክኾን ኣሎ ኣብዚ I don't know why this is too high ኤንቪድያ ስቲል ይውስኽ ኣሎ እንተሪኢና በዓል AI3i እዚ ኮይን ዳውን ኣሎ ቢትኮይን ከባቢ 69 ፈረቓን ወሪዱ ኣሎ ከባቢ 72 ፈረቓን ነይሩ ናይ ከባቢ 3000 ለውጢ ነይሩ ኣሎ ጎዲሉ ኣሎ ዋግኡ ማለት እዩ ስለዚ እሱ ከዓ ፅልዋ ካብ ምንታይ ዝመፀ ካብ ናይ እዚ ናይ ሲፒአይ ፀብፃብ ዝመፀ ማለት እዩ እንተዘይኮይኑ ግን ከምቲ ኩሉ ግዜ እዚን ሰሚኮንዳክተርስ ዝበሃላ ስቲል ኣይገድሶን እዩ ዘሎ ብዛዕባ ኢንተረስት ሬት ኣይገድሶ ብዛዕባ ሲፒአይ ኣይገድሶ ጠጠው ኢሉ ኣሎ ማለት እዩ ግን አይ ቲንክ ቅንት ትፅቢት ትገብረሉ ኣነ ብፍላይ ከም በዓል ፌስቡክ እኳ ወሪዱ ስለ ዝነበረ ናይ ግድን እዩ ክውስኽ ኣብዚ ሰሙን ቀኒሱ ነይሩ ማለት ነው ትማሊ ከባቢ 5% ዘይተጋግየ በዓል ኢንቪድያ ግን ስቲል ኣብቲ ከባቢ 900 ጠጠው ኢሉ ኣሎ ማለት እዩ ሶ እቲ ሲፒአይ ዝበልኮ ፀብፃብ ናይ ኢንፍሌሽን ከመይ መፂኡ ናይ ሲፒአይ ኣብ ዘለኩም month on month ማለት ወርሓዊ ፀብፃብ ኣሎ እዚ ናይ ፌብሩዋሪ ዝነበረ ካብ ጃንዋሪ ካብ ጥርስ ናብ ለካቲት ዝኸደ ማለት እዩ ኣብዚ ከዓ እቲ ኮር እቲ ቮላታይል ዝኾነ ናይ ኤነርጂን ናይ ምግብን ምስ ኣውፃእካዮ ከመይ ከም ዝኸደ ዝገልፅ እዩ ወርሓዊ ሽዑ ከዓ YOY እንተሪኢኹም ከዓ year on year ወይ ከዓ ካብ ዓመት ናብ ዓመት ማለት እዩ ናይ 12 ወርሒ ኢና ንጠቕሶ ዘለና ስለዚ እዚ ዓበ ተራ እዩ ዘለዎ 0.4 መፅኡ ኣሎ 0.4 ማለት ከምቲ ዝተፀበይዎ ማለት እዩ እቲ ኤክስፔክቴሽን ትፅቢት ዝነበረ 0.4 እዩ ወላ ሓንቲ ፅዋ ይገበረሉ ካብ ወርሒ ናብ ወርሒ ማለት እዩ እቲ ኮር ዝበሃል ግን 0.3 ተፀቢዮሞ እቲ ቀንዲ ዘገድሶም ዘሎ ብዚ ግዜ እዚ ማለት እዩ ኢንፍሌሽን ሲፒአይ ሓደስቲ ከይተሉ ኮንሱመር ፕራይስ ኢንደክስ ኢልና ንፅውዖ ወይ ከዓ ከም ኢንፍሌሽን ዓቀን ማለት እዩ ናይ ዘቕባበ እሱ 0.4 ወሲኹ ኣሎ ካብ 0.3 ናብ 0.4 ከይዱ ካብ ጥሪ ናብ ለካቲት ዝነበረ ኣብ ዓመት ናብ ዓመት ተሪእና 3.1 ዝነበረ ናብ 3.2 ወሲዱ እዚ ብጣዕሚ እንዳቐነሰ ዝቕንስ ዝነበረ እዩ ሕጂ ዝውስኽ ዘሎ እንተሪእናዮ ማለት እዩ ሶ ነቲ ኢንፍሌሽን እንታይ ፅልዋ ገብረሉ ወይ ነቲ ኢንትረስት ሬት ዝመፃና ዘሎ እንታይ ፅልዋ ይገብረሉ ክንርኢ ኢና ሶ መጀመርያ ኣብዚ እንታይ ዝብለና ዘሎ ኮንሱመር ፕራይስ ኢንደክስ ወይ ከዓ ሲፒአይ ኢልና ንፅውዖ ናይ ኢንፍሌሽን መዐቀኒ 0.4 ከም ዝወሰኸ ልክ ከምቲ ዝፅበይዎ ዝነበሩ ኣብ ዘለና ማለት እዩ ኣብዚ ከዓ 3.8 ዝብል ዘሎ እቲ ኩሉ ምግብን ኤነርጂን
مسوسا كاي خبيز مصر كم تايم تيكم زبل حتى كلوكم سلازخل ازي كاب كل جزية بي ال اس يوم لتتصاب زهبو تيم فدرال ريزيرف زي كون نصهم لازم مسرعي مجمجم خطأمومي نتم حكا الانترست ريت كوسو ديوم كون نسلو حجي عبد سومون كلهم نزمت زلو سومون كهلومي كون نسو ما يكون نسو مالتي ازي جن عبي ترات اوتي او سلازي كونسيومر برايس اندكس نبلو زلنا أبزلكم صحفون تاريخهم كله كم بقولكم أيكونكم وين كله خن رأي كنا أجد داسنت معرفهم أيكون زلوت كأن دي بهالجد تابلنا له increase 0.4% أبتي لكاتيت ورح خلته وسيه على مالتي 0.3 يورو قدمي زي overall the last 12 أبع 10 أوارق كا 3 بكلته وسيه كم تعيز بالكم ثم كان رئيس نحنا أبزي مالتي زي 3 بكلته 3.8 كون كله اتي كور البحل 3 بكلته علنا كاب ورحي نبورحي انترينا كاب عمتنا بعمت من extremely high እንዳኸደ ይኸይዳ ኣሎ ካብ ትፅቢት ንላዕሊ ማለት እዩ ሶ ኣብዚ እንተሪእናዮ ኣብዚ ናይ ሲኤምቢሲ ኬድና ማለት ናቲ ኢንፍሌሽን ትላዕለዋ ይብሉ ዘሎ ኦል ኣይተምስ እዮም እዚኦም ኩሉ ፀብፀብ ኣለና ኣብዚ ኣሕዋት ኦል ኣይተምስ ማለት ሕጂ እቲ ኮር ዘይኮነ እቲ ቀንዲ ዘይኮነስ እንታይ ደኣ ኩሉ ናይ ምግቢ ናይ ኤሌክትሪክ ናይ ኤነርጂ ኩሉ ብሓፈሻ ምስ ተገምገመ 3.2 ይብለና ኣሎ ሕጂ እዚ ፅቡቅ ይወርደሎም ነይሩ ክሳብ ወርሒ ክንደይ ጁን ንሪኦ ካብዚ እንድሓር ንሪኦ ستيك يبلو ناس مالتي أي وردني مجمع العلي غيدو لحرك طبق أو أريد مونيرو بدحري يجن درجة أو أيضا لنا سلازي زي انترست ريت كلا بعس شديش أجزاء قررت جم جيرلو زنبر ستوك ماركت ويتم إكسبرتس أبز جزء زين 3-4 تراي قررت تثبيت يجبروا له مالتي سلازي consumer price rose 0.4 in February أب ورحك للتمالتي 0.4 كأمس كله أب عمت كا عمشتين 3 بكلته وسي كله بزي مالتي perfect so yeah نازي كتبلو تقولي اخم بحيث تبلن كاب كل بحدا ختم موبايل كابزي تخيل زي بي دي اف ما سبتعني وزن نازي كله ولا اني مبوني نسكن كتم بولا يصبني مالتي بحفش شاغل كمزي مسلتي صبصب بحث الزبله انت هيدا بعد سي ام بي سي بمخاد ثم انا تخرجوا بوصله تقولوا ولا حنت زشجر ايكونن سلازي عبد لكم زيرو تبعت حجز ما على إذا زلوا نسمع كأخبار جلوا من مزدي زلوا inflation أنت وريدو interest rate كناسيو أتينا أشتو تكالاس وخنا ويكا جزا ويكا interest rate بزي لقح بزي ولد مبلوزلنا كتسلوا زغلا تكالا واقعد كتيفو كوسخ ولا حنتي سجمي يقولون أتك عندنا سبيل زلنا خا نصي مالتي بوندس هذه صلوا إذا لو إذناي 10 year treasuries بهالني 10 عامت تاريخهم 0.06 يبلن 4 نتبع حدا بلنا له كلاس كوين ويك أوسي كله ما أنت مالك بوند هو سوق كله ستوك ماركت كا واقو كقنص سبيتي جبروا له of course كم زر إذا لنا بفلا إن التكنولوجيا تكالات جد بزح صلوا يجبر لنا له كسب حجي كل جزية جد صنحيلو كجبر لنا تقولات كهلو خلي مالتي سو فيسبوك نعمل تابزي متان تريني 495 حتى كبابي أكل زبزلا ولا حنتي لو تسجبروا ليلن ناي مايكروسوفت ستيل وصيخو كبابي كتن طبعته مجمع راجل لعل تحت نزب النيرو جا قدم أبي لبس ساعات كوير أخون إن تايوان سمي كوندكتور تريني زبد إحنا بزتاتنا وفير نازلنا زعمت مثلني هبع على انفيديا كله يوصخلو سوبر مايكرو أوف كورس يعني ميتين قلن بس حلو مالتي بي تي سي 7 مليس هلا ستيل أبت كبابي أكل زبزلا خمزر أنا أتليس كت لونج تيرم ترينيا ولا بيتكوين بتعني يوسخي أبزجن 7 بس يحني يريو ما يسلسل شح كنيس له مالتي لازم كنيسي نقولنا بفلاين لونج انت خوين ويك أنا نو حزب الجزيرة نسبة انت خوين مالتي سو كده ما نيوز ويزينا كاب سي ان ان مثلا أبزن تابلنا له ناتي حسابات كوك من مودة تبدون The US economy is so strong that there might not be any rate cuts in 2024 بلا أبزنا كتشحن عسرنا مالت بس economy ጽቡቕ ስለ ዘሎ ኣብ 2024 ወላ ኢንተረስት ሬት ከይተቆረፀ ከማን ክንሓልፍ ተኽእሎታት ኣሎ እዮም ዝብሉ ዘለዉ ኣብዚ ናይ ኒውስ ናይ ሲኤንኤን ማለት እዩ ኦፍ ኮርስ ኤክስፐርትስ እዮም እናቶም ሓሳባት ክህቡ ናይ ግድን እዮም ምቁራፅካ ክቆርፂኦም ናይ ግድን ይብል ማለት እዩ ዳርጋ 99 ሚታዊት ክቆርፂኦም ይብል ብሓፈሻ ግን እንታይ ዘርእየካ ዘሎ ካብቲ ትፅቢት ናስ ዝተሓተ ሚእታዊት እዮም ክቆርፁ እዩ ዝብለና ዘሎ ማለት እዩ እቲ ክቆርፂኦም ዘብለና እንታይ ነይሩ ኢንተረስት ሬት ክቆርፁ ኢላ ተስፋ ጌርና ዝነበርና እዚ unemployment rate ወይ ከዓ ስራሕ ዘይብሎም ሰባት ይበዝሑ ስለ ዘለዉ ኣብ ዩኤስኤ ማለት እዩ ልክዕ ብኡ መጠን ከዓ
تكوني انترست ريت ناقدنيهم كقول نسوز لهم زبل جام توصيدني يرجن أبو تراجع يكون زمركو سامن تايدا بحفش أبزنا غاز أبزنا إلكتريك أبزنا بولعو أبز خداون تنجوزو كل نجارات لازم مركز زي إنفليشن لعلي أنت مزيو of course ولا زي هاي خير كتصبيو تقولوا تتعلم على دين زي لعلن تقويدو إنفليشن كالعلن تقوين جن أزي أشجار قوي ولا نعم كنترول نخجبروه نتي إيكونومي stagflation انتبهيلو يسوع ينسخها of course stagnation كون كله inflation العالي تي unemployment rate العالي هون كله جن أزي أشجاري نتيهم إيكونومي زقوات أتروه نخمزي unemployment وزع كله inflation كهوزع كله at the same time ويا حد بيجي أزيو أشجاري زخونه كونتاتي سلازم من تايز تأمنا الحطة انت مسيو إذا CPI أبز حلف أنت ريني زي ساعة ساعتنا يكون نيرو أبز ميتينغ علوم على عسرة ورح سلسته قرص اليوم ما يقرصون حضرتها هو نعمل نيرنا زري وحدي تسعة ساعة مئتاوي هاي قرصون يوم يلو ماركت ما حدا مئتاوي ترى تاريخه I think بزح نيرو أنا exact وكاي ذكروني قل كابوزح كنيس له I think 14% قال نيرو مثلا تيجي حدي قل 1% chance عدل ترى له interest rate قرص أبز على عسرة مالتي ناي ورحي بدحري ميتينغ زلوم على حدا ورحي حمشتي إذن على حدا ورحي حمشت كمان 85 مئتاوي انترست ريت هيكون رسمي زلو إتي جم هيبو زلو تماركت ويزم إكسبرتس بحفش مالتي بدحري دا مع سالوم جونس درجة 150 تكون رسمي يرو حدا جدي أنت عتل مئتاوي مالتي ميتينغ تقابلوني أبزن ترى إني سلسلة كنت مئتاوي chance على سلسلة نخي قررت مالتي سلسلة 7% و68% طيب قررت عدل على 68 مئتاوت بتي مئتاوت قوس كله مالتي سلازي 600 مئتاوت 15 بيزيس بوينت قررت يزبل جمجامي توهيبو زلو سلازي تقدامي مقرات أول حق ديك نجمرينا أول حي حسب تخلتك نجمرينا بالله يذكره واحد سدستي تقدامي قررت إلو تماركت برايس إنكو جبر خلو يكاتي واجا كم خلو أبزق زيزقل of course أزيو أشجار إنده هون يخون على مالتي I think شفنا لكم الله sorry أوكي هم جاد عايش مثلا كتعبي لكم سلادي دي unemployment rate رئينا زي أجداس دي inflation زربنا زلو CPI مالتي أكلته headline CPI ويحد headline inflation بحافة شوي نقول زت على لا إتي كورز بهالك أنا مقدن نيجازن كتوصل خلاها ما منتهى توصل زلها قتلكم أبز نوعي زقبركم كتفوتوا ياكم of course نص volatile سيكون volatile مالك كل جين تكمل لك الكوينو لعل تحت كل كتف مالتي كم زي بيتكوين 73 سوسة 73 سوسة تبلتها بقى volatile كوين الله وقال على تحت تبل الله مالتي سلازي ورحي جون ورحي شدشك ورحي ميتي جبروا له أبز بيزيزي ورح شوعة أبد حريقه أخيبا لهم تيوم كوميتي مالتي 14 مئتاويت عدل عنه ولا تشعر جزية نخي قررت مالتي this was 100% قررت نبري أبزي حاتر جزية ستوك ماركت جن دحنا له كمتي زفرحنا يو أيقونن مالتي زيناتات نايكال انت بلالو دونالد ترامب انترفيو جير نيرم CNBC ناي فيسبوك واقع قودي نيرم يبدر إخمو تمالي وي تمالي سوني تكند مهنيات ناي دونالد ترامب تيك توك بانك جبر زبلو زنبور أبي إسئة يوم بفلابت أوفيس السرحو ومس منجست السرحو تيك توك ناي تشاينا سلازقونا بان نقبر مالتك نأقدو مالتي انتو خونا جنك إقاد يقولون نتيك توك بان تجينا وين تأقيدنا يو فيسبوك زحيلت كتكونيا فيسبوك زحيلت انتو خوينا اوف كورس تسألني هذا حيال نجار كفتر أيدلني أبي إيكونومي مالتي مهنات نت ماركت قطعات روس لازخل بقومي ناي إنرجي انتريني حدي درجة واحدة تكالت نزق قطعات رونا إنرجي مالتك أهم زناي هيتنج ديو ناي كله نتكمله سلازي فيسبوك مور باورفول كون تخليها فيسبوك باورفول كحيال انت خوينا اوف كورس ديمقراط كسعر تقولات هتعلو مالتي مهناتو እዚኦም ንዲሞክራት ስለዝድግፉ ንሪፓብሊካ ይኮን ኣብቲ ናይ ፖለቲክስ ናይ ኣሜሪካ ምስከድ ከማለት እዩ ሕጂ ፓወርፉል ክኸውን ስለዘይደልዮ ንቲክቶክ ኣብ ባንክ ክንገብሮ የብልናን ስለዝበለ ፌስቡክ ኣብ ዋጋ ከባቢ 5% ጎዲላ ነይራ ትማሊ ኤግዛክትሊ መታ ማለት መታ ስቶክ 5 days ክሪአልኩም ኣብዚ ሪያው 5 መዓልቲ ማለት እዩ ኣብዚ ያ ከባቢ 6% ከማን ጎዲላ ነይራ ማለት እዩ أبزني لكم very fast كتير داون كوين ريور 4 متر جل percent
بتعمل قلطيفو داون كوينو سلازي كم عينت زيناتات كتصلو تخولوتات على نزي بحافشة نزي ماركت مالتي so yeah بيتكوين أقول له زي VOO زبال S&P 500 0.8% أب كوين له still I think تثبيت هاي قبروا لني هم أخبر بعد تسلا still 173 وريد على نيران تزي تجاجي still 177 تخبابي كل تبلالا بتعمل زجود لكن بعد رايوت هلوك مابزي ناي مس بيتكوين استتحازة ناي ماينين مالتي ኮይን ቤዝ ንባዕሉ ከባቢ 1% ጎዲሉ ግን 4% 3% ጎዲሉ ፀኒሑ ምክንያቱ ቢትኮይን ታሕቲ ወሪዳ ስለ ፀንሐት ንሱ ታሕቲ ወሪዱ ሕጂ ከዓ ተመሊሱ ላዕሊ ይኸይድ ኣሎ ምስ ቢትኮይን ይኸይድ ከም ዝኾነ ብፍላይ ኮይን ቤዝ ማለት እዩ ሶ ነዚአን መስላትን ዋጋታት ዘለዋ አልፋቤት እዚ ጉግል አይ ቲንክ ንክተዋፍረሉ ሕማቅ ዘይኮነ ኣብዚ ግዜ ዝብሎ ዶላር ኮስት አቨሬጂንግ ምግባር ማለት እዩ ምክንያቱ ዓበይቲ ትካላትን ኣብዚ ግዜ እዚ ግን ዋግኡ ከምዚ ብጣዕሚ ሳይጎድአልን ኣሎ 138 እዩ ዘሎ ስለዚ ከም ናይ በዓል ፌስቡክ ቀልጢፉ ላዕሊ ከደን ፌስቡክ ሕጂ ኣይመዋፈርኩ ነይረ ኣብ መታ ምክንያቱ ኤክስትሪምሊ ፋስት ከይዱ ናብ 500 በፂሑ ኣብዚ ግን ምስ ናይ ቴክኖሎጂ ዝተተሓሓዘ ጥራይ እምበር ብዙሕ ፅልዋ ይገብረሉ ብፍላይ ሕጂ ነዘን ዝመፃ ዘለዋ 6-7-8 ኣዋርሕ ምስ ፖለቲካ ናይ ኣሜሪካ ዝተተሓዘ ምስ ምርጫ እዘን ትካላት ብዙሕ ለውጢ ከምፃ ትፅቢት ክንገብረሉ ኢና ማለት እዩ ትቀንዲ ምክንያት ከዓ ኦፍኮርስ በዓል ጉግል ሕጂ በቲም ዲሞክራት ንብሎ ዘለና ስለዚ ቋፃፀራ ብዙሕ ፀገማት የጋጥመና ኣሎ ኣብዚ ግዜ እዚ ጀማይናይ ዝበሃል ከምቲ ባርድ ናይ ቻት ጂፒቲ ዝበልናዮ ናይ ፖለቲካ ዝኾኑ ሕቶት ሓቲትካስ ኣይትመልሰልካን እያ ምስ ምርጫ ገሊሎም ሂቦም ነይሮም ሎማዓንቲ ሂቦ መጠን ዋጋ ክትጎድል ትፅቢት ትግበረሉ ጎዲላ ነይራ መጀመርያ ተመሊሳ ወሲኻ ኣላ ኣብዚ ማለት እዩ ራይት ኦኬ ካልእ ናይ ኤንቪዲያ እዩ ዘለና ክቡራት ኣሕዋት ኤንቪዲያ ኦራክል ዝበሃል ከዓ ኣሎ ልክዕ ከምኡ ስቲል ትውስኽ እያ ዘላ ኣክሰለሬትድ ኮምፒቲንግ ኤን ኦራክል ክላውድ ኢንፍራስትራክቸር ዝብለና ዘሎ እዚ እንታይ ገይራ ኤንቪዲያ ምስ ኦራክል ትበሃል ካምፓኒ ኩለን ናይ ሰሚ ኮንዳክተርስ ማለት ብዘን ዓበይቲ እንታይ ገብራ ኣለዋ ብሓንሳብ ኮይነን ምስ ናይ ክላውድ ስራሕ ክሰርሓ ስለዚ እዚ ብሓንሳብ ኮይንካ ናይ ምስራሕ ከዓ ንዕአን كعليان سلازخل نايب على أوراكل ناي أوراكل كوريا actually أوراكل 10% وسيخ له تزينا معرفة ما يوسيخ وتري ولا أنت هاليكم مهنياتو بحنساب كسرحين تبعيلين كنت عبيت كالات بحنساب كسرح أنت جميلا of course زي صبغي نتي ماركت مالتي سلازي إذا حجازي يخون الله ندي نواجه إنه هو السخام مالتي سلازي أوراكل نبعله حدا خطين عبيتي تكالات يعني نشتري كونتن 5 days انترين 15% وسيخ الله تكندم مهنيات كا مس انفيديا بحنساب حبيرا سرع يجي مراس لزلوا مالتي كال كيف قال أنا لو give me 1 second اوكي نفتات ممكن كنا كبرات حوت انا وبزح حتات كم زلنا فلت ايه قدم يجي ناي بيتكوين ون لنا مايكل سيلر زفولتو تعليق اباهم ولا ناي ماينينج زي ناي بعل ماراثون ول كنزاربينا توس اوكي سلام كبرات حوات سيا نقعد دحم متاكم لابل كي ايه اوكي ناي تسلا اذا لنا تسلا الى ماس ناب جيرمن كيدلو خمتي اقم كم زقاطمو مابتي ناي مكاين يسرحلو ناي تسلا رينا نيرنا مابتي ناي جيجا فاكتوري ناي برلين ناي جيرمن مالتي حجي نسوا غعزو كغبر يروبع كم زخونه بدحريو انتي تصابكو بيوم نتي سلوا ناي تسلا اخبر له فقلي انت غوديلو زبلص زبل انا باي ذا واي احوات مهنياتو 2 years 5 years مسنوري اخلنا بعد تسلا اي ام شور ناي بعد تسلا مالتي اي ام شور اب زل على درجه 340 500 تثبيت تقبر لني ايبن الله بعد كيتي زبارا كباب 2000 كتبصح تقولات على ابز وشتي 3-4 عامت زبلو مهنياتو بس ناي اي ولا استحاذ سلازخونه مالتي قال ابزي مايكل سيلر سي اي او ناي حنت عباي تكاليا مس مايكرو استراتيجي تبال مالتي دين كابزو كاي بكون يري مايكرو استراتيجي
2% توسيخ لا ابزن تريني حنت خاطين زعل بزح زغل التكالات يا بايزوي مايكرو استراتيجي ابزغ يكون مايكرو استراتيجي ستوب مايكرو استراتيجي حنت خاطين ببزح تكالات ناي ببزح بيتكوين حيزا زلايا لذي بيتكوين واقع كوسخ كله زي ادرغا بعص فيها توسخ حواتايتين كاب مجمريا كوا يبوكم يريتم سنه زنبركم بحافش انتر انيا ابزير تدي تراي 120% توسخ الله دارغا ليفرج حسبو لطاح ناي بيتكوين غيركم حسبو دبل ناتو مالتي بيتكوين 5% كتوسخ زي على علي 120% توسخ الله حتى غزي انتر انيا حجي زيا منيو ناتا سي او مالتي زي مايكرو استراتيجي زي مايكل سيلر زبال حدا خبتهم زعل دقفت ناي بيتكوين مالتي كما عينت زمهر يلن كما عينت زسبخ يلن زعبا زي كريبتو ويكا بيتكوين مالتي سلازم تابلالو لاك اوف سيلين مالت بحسبت ناي ماينرز شاعتم ايتي زي شوت نغورو معالتي حجي 450 ترايوم كبلو زقولو سلازي بوزح شوت سلو زي كولو واغو كوسخ يزبزلو نيرنين سايكل مالت كنت ناي بعل تسلا سلسة وحي صاب زهو نزي ولا حنت زبل يبلون كامبانيس يلوان ولا حنت كسبات يبلون كتقوي زخل يلنت ماركت سلازي نلعل تراي كوسخ يزبزلو 16 قرشي بزيحة نبرت نذكرينا جا حجي طبعا سلستن بزيحة زلا بيتكوين اب تشع غزي 16 شغله اوف كورس حقنا كلنا فرحنا نيرنا تشع غزي ግን ንሱ ግን ستيل ይገዝእ ነይሩ ካብቶም እምነት ዘለዎ 100 ከም ዝኾነ ማለት እዩ ሶ እንታይ እቲ ቀንዲ እዚ ድራይቨር ኦፍ ዲማንድ ጠለብ ኣሎ ነቲ ኢቲኤፍ ንብሎ ዘለና ወይ ከዓ ኣብ ኤክስቼንጅ ትሬድ ፋንድ ኣቴን ጀን ቢትኮይን ይግዛእ ንብለን ዘለና ጠለብ ስለ ዘለዎ ክወስኽ ትፅቢት ይግበረሉ ፎሞ ትብል ቃል ሓዝዋ ኩራት ኣሕዋት ፎሞ ማለት ኣብ ቢትኮይን ኣብ ክሪፕቶ ጥራይ ዘይኮነ ኣብ ስቶክ ማርኬት ኣብ ኩሉ ንጥቀመሉ ኢና fear of missing out مالتي حجي كمزي فريحك حسب مالتي نابنت بيتكوين 7 بصيحه 8 بصيحه رغصنيا بيتكوين 5 بصيحه 6 بصيحه تغزانا لنا خدزي مالتي مهنياتو سنتاي fear of missing out كمزي اعرفتها مش قريفهم خاصتي وي كزناغو علم تخيلهم باند ازي كيد قليل كاتكي لككم ابزخ مالتي بوزح حسب بيتكوين كتوسخيا تسلا كتوسخيا كندو توسخ كله fear of missing out يبهال سلازي فريحك خاص بزح حسب ገንዘቡ ከስሪ ኣብዚ ናይ ቢትኮይን ሕጂ ሓደ ካብ ፅልዋ ገይሩሉ ዘሎ ከዓ ንሱ እዩ እቲ ሃቬን ወይ ከዓ ፍርቂ ይመፅእ ስለ ዘሎ ሕጂ በቃ ፊር ፍርሕለና ኢንቨስት ንገብር ከይንተርፍ ድሕሪት ማለት እዩ ስለዚ ፊር ኦፍ ሚሲን ኣውት ኣሎ ኣብዚ ግዜ እዚ ኢንቱዚያዝም እቲ ኣወንታዊ ምዃኑ ስለዚ ነዚ ኩሉ ከዓ ነቲ ሳፕላይ ወይ ከዓ ቀረብ ስለ ዘየለ ነዚ ኩሉ ዘሎ ምስ ተወስኹ ዋግኡ ላዕሊ ክኸይድ ዝኽእል ንታሕቲ ክኸይድ ኣይክእልኒ ዝብል ግምት እዩ ዘሎ ማለት እዩ سو بسنك زغا بيتكوين ترينا سماي تسغيل على مالتي 7 بصيح الله اي ثينك اب تخبابي كل الكتبلي بدحر يقل قرب حلف انت لا تصبن جراك ساب 100 كتبصح تخلي اب حتى بزي مالتي بتعم فولاتايل ستوكس لزخون عجي تايم بولك نير اب بيتكوين انفست قبل تخيلنا يس اوكي انت زي كوين خا بعلم كوين بيز بعل كوين بيز صبغي زي مايكرو استراتيجي ام اس تي ار زبال كا صبغ اكسبوجر كهذاكا يخلي حجي مالت بهيستري كنري خلنا هنا كوسخي 150 كون كذب زلخو وي مخري كونن حسابات تراي مالتي سلازي ابز وافير كتسح كاس كترف ايتخلني خا ግን كل ገንዘብ ካዚ ኮነ ገረን ይታው 15 ሚታው 10 ሚታው ኣብ ተዋፊር ካጽቦ ጽልዋ ክትረኽበሉ ትኽእል ኢኻ እምበርከስ وانير ايو 600 توسيخه لازم مايكرو استراتيجي سلاز وسخت عبد الراجي كونه بيتكوين توسيخه زي انا قدن كتوسخه مالتي مهنيات معالتاوي امزغزو وكل غنزب سلازلو معالتاوي يغوز له 5 years انتريني 5 عامت 9% توسيخه لازم اذا مايكرو استراتيجي تبعلا بخلهم لايك اغبر له احوت بزحت ري لهم مثلني ابتي لاي جن وحده له سو زي مايكرو استراتيجي تبعال كباب على ماراثون صبوق نيرو كساب حجي ግን እቲ ሃቪን እቲ ፍርቂ ዝበሃል ይመጽእ ስለ ዘሎ ኦፍ ኮርስ እዚአን ብዙሕ ቢትኮይን ገዚኦም ስለ ዘሎ how many bitcoin does own ሃቪን ወለድ ስትሩድ 190 ዝኾኑ ቢትኮይን ዳርጋ ሓደ ሚእታዊት اب 21 شح مالتي 290 شح بيتكوين اللوم ስለዚ ኣብዝን ተዋፊርካ ኣብ ቢትኮይን ተዋፍር ኣለኻ ብኣቨሬጅ ብኸባቢ 31 ሽሕ ንሓንቲ ቢትኮይን ኣቨሬጅ ማለት እዩ ምክንያቱ እንታይ ዶላር ኮስት ኣቨሬጅ ስለ ዝገበሩ ኣሕዋት ፕራይስ ዋጋ ብዘይገድስ እንታይ ይገብር ንሱ ሎሚ ይገዝእ ፅባሕ ይገዝእ ድሕሪ ፅባሕ ይገዝእ ትወስኽ ትቐንስ ብዘይገድስ ማለት ሕጂ እዚ ስትራቴጂ
I think ብፍላይ ከም ጀመርቲ ኣዝዩ ፅቡቅ ዝበለፀ ዝብሎ ኣነ ማለት እዩ I think ከሪኦኩም ምክንያቱ ኣገዳሲት እያ እዚኣ ዶላር ኮስት ኣቨሬጅን ዝብለኩም ዘለኹ ዝበዝሐ ሰብ ዋጋኣ ዘይተመለሰት ዝብል ብዙሕ እንዲ ክንደይ ኛ ከባቢ 31,000 ኣቨሬጅ ኢልናዮ ናይዚ ማይክሮ ስትራቴጂ ንሓንቲ ቢትኮይን ብሕሳብ 31 ቢትኮይን ክንደያ ዋጋኣ ዘላ 70 በላ ዕፅፍስ ከሲብሎ 7 ቢልዮን ዲገለ ከሲቦም ኣለዉ ማለት እዩ ሕጂ 16 ከላ ገዚኡ እዩ ኦኬ 16 ከላ ገዚኡ ክንደይ ብዘይገድስ ማለት እዩ 20 ከላ ገዚኡ እዩ 70 ከላ ገዚኡ ትማሊ ብዙሕ ገዚኡ ትማሊ ማለት እዩ 50 ከላ ገዚኡ ማዓስያ ክትሸጦ ተብሎ ኣይሸጦን የልዎም ማለት እዩ ሕጂ እንታይ ክብል ድሌት ምሻጥ ዘይምሻጥ ቆባና ንዝምርኮስ ብሓፈሻ ግን እዚ ዶላር ኮስት ኣቨሬጅ ዝገብር ዘሎ ቢትኮይን ከም ትውስኽ ፈሊጡ ኣሎ ኤግዛክት ነት ማርኬት ዋጋኣ እዚኣ ሕስብቲ እያ ዘላ ኢሉ ክፈልጣ ስለዘይክእል ግን እንታይ ገብር ኣብቲ ገንዘብ ዘለዎም ይገዝእ ባይ ድሕር ሰሙን ባይ ሽዑ ከዓ 7 መዓልቲ ፅኒሕካ ባይ ይገዝእ ማለት እዩ ሕጂ እዚ ኩሉ መፂኡ እንታይ ይበሃል ዶላር ኮስት averaging ወይ ከዓ DCA ተባሂሉ ጽዕ ኮስት averaging ማለት እዩ ዶላር ስለዚ average ይገብረሎ ማለት እዩ ሕጂ ልክ ከምኡ እዩ ዘሎ ኣነኻ ናይ ንኣብነት ናይ ተስላ 170 ኣላ ሕጂ 177 ኣላ 187 ከላ እንተ ገዚእካ ተመሊስካ 167 ከ እንተ ገዚእካ ሕጂ ኣብዚ 10 ገዚእካ ኣብዚ 10 ገዚእካ ኣብዚ 10 ተገዚእካ ናትካ average ክንደይ ክኸውን እዩ 177 ክኸውን እዩ ልክ ከምዚ ናይ average 31 ኮይኑ ዘሎ ማለት እዩ ዋጋ ክትውስኽ ከላ ሽዑ of course ሃብቲ ክመፅእ ተኽእሎታት ኣሎ ንምንታይ ከም ዝብለኩም ዘለኹ ዝበዝሐኩም እንታይ ኢልኩም ተሓትኑ ኢኹም ዋጋ ናይ እዚኣ ድያ ዝበለፀት ዋጋ ሕስብቲ እያ ዘላ ክብርቲ ኤግዛክትሊ ኔት ማርኬት ትፈልጦ ኣፀጋሚ ስለ ዝኾነ ከምዚ ዓይነት ሜላታት ክንጥቀም ተኽእሎታት ክህልወና እዩ ማለት እዩ ሶ ናብ መወዳእታ ናይ ሕቶን መስን እውን ኣለና ይመስለኒ ኩራት ሓዋስ 3% ከም ዝበልኩም ማይክሮ ስትራቴጂ ኣሰውዕሎን ኢኹም ኮይንቤዝ ኢለኩም ነይረ ከም ምኽሪ ከይትወስድዎ እዚ ምኽሪ ይኮነን ኩሉ ግዜ ናትኩም መፅናዕቲ ወሲድኩም ኢንቨስት ክትገብሩ ስቲል ኮይንቤዝ ንባዕሉ ብዙሕ ይወስኹ ዘሎ ቲንክ ኮይንቤዝ ስቶክ ሕጂ ሎም ጎዲልሎ ኢስ ኦኬ ይር ቱ ዴት እንተሪና 61% ወሲኹ ሎ ማይክሮ ስትራቴጂ ዘለና 122% ወሲኹ ዳብል ናይ ኮይንቤዝ ማለት እዩ ሕጂ እንታይ ክብል ደልየ እዚ ኮይንቤዝ 60% 10% ዝጎድል እቲ ማይክሮ ስትራቴጂ ከዓ ብልዕሊኡ ምጎደለ ነይሩ ሕጂ ኣብ ምንታይ ክትንቀቆ እንደለኹ ነይረ ክብራት ኣሕዋት ናይ ማራቶን ኢንቨስት ግበሩ ዘይኮነስ ፅቡቅ ኢንቨስት ክገብሩ ኢና ነርና ቅድሚ ሕጂ ሽዑ ግን ክንደያ ነይራ ዋጋኣ ናይ ማራቶን ብዙሓት ስለ ተሓቱኒ እየ 8 ቅርሺ እያ ገሊኣ ነይራ ኣነ ዝበለፀት ኢንቨስትመንት ክትገብሩ ትኽእሉ ዝበልኮ 8 ቅርሺ ብድሕሪኡስ ከባቢ 120% ወሲኻላ ማለት እዩ very simple ረው 20 ቅርሺ እዩ ዘሎ ሕጂ ኣብ 9 ግዜ ተገዚእካ እያ 100 እዩ ተትገዛእ ነርካስ 200 ገለን ምኾነት ነይራ ኣብዚ ግዜ እዚ ማለት እዩ ኣብዚ ግዜ እዚ ግን ፅቡቅ ትሪያ ተልኩምኒ ናይ ማራቶን ኤክስትሪምሊ ዲፊካልት ማራቶን ጥራይ ዘይኮነ ኦኬ ሼር ዝኾነ ፀኒሕኒ መሲለኒ ሶሪ ናይ ማራቶን ሕጂ ፅቡቅ ዘይኮነ ሕጂ ክቡራት ኣሕዋት መዓስ ፅቡቅ ክኸውን ብሂስትሪ ክንሪኦ ከለና ማለት እዩ እዚ ቢትኮይን ሃቪንግ ዝበሃል ክመፅእ ዝመፅእ ዘሎ ወርሒ ቢትኮይን ሃቪንግ ክመፅእ ቢትኮይን ሃቪንግ ሕልፍ ምስ በለ ሜቢ 6 ወርሒ ወይ ገለ ፀኒሕካ እቴን ማይኒንግ ወይ ከዓ ፅቡቅ መሳርሒ ዘለዎም ማይን ዝገብር ኮምፒውተር ሓያል ዘለዎም ማለት እዩ ዳታቤዝ ዘለዎም ንሶም ብድሕሪኡ ዋግኦም ክውስኽ ትፅቢት ትግበረሉ እዩ እንተዘይኮይኑ ግን ሕጂ ስልማት ናቶም ይጎድል እዩ ኣብ ውሽጢ 10 ቅርሺ ዘእትዉ ዝነበሩ ኣብዚ ግዜ እዚ 5 ቅርሺ እዮም ከእትዉ ማለት ስለዚ ኣታዊኦም ይውሕድ ኣሎ ብተዘዋዋሪ ናብ ነዊሕ ከይከድና ኣብ ዝመፅ ዘላ ቪድዮ ግን ምርጫ ሂበኩም ነይረ ክቡራት ኣሕዋት ብዛዕባ ሃቪን ቢትኮይን ሃቪን ከም ፀኣልኩም ዶ ኢለ ሓቲተኩም ስለ ዝነበርኩ ናታ ንእሽተይ ፀብፃብ ክበኩም ይኽእል ኦኬ ኣብዚ يا حتى حتىكم ثاني حبزي I think كل حنت كوازي حتى زنبركم هاي مثلا نني بزعبة بيت specific سيمي كونكتور حد كان اللي حبزك ورحاو عليك أصلا زي مثلا زي كذا welcome Brain please tell us the next what's going on
especially semiconductor stocks and technology they are flying still ينفر ኣለዋ ሰማይ ይኸዳ ኣለዋ ንሰንካ ወላ ሓንቲ ዝሕዘን የለን ማለት እዩ ስለዚ ማራቶን ኣብ ዘለና እስራ ሽኛ ፀኒሕና ኢንቪዲያ ተሪኢና ትሽዓተን ይትላ still flying ቴክኖሎጂ ማይክሮሶፍት ሓንቲ ካብተን ዓበይቲ ናይ ቴክኖ ስቶክስ 412 ኢቨን ኣብዚ ከይድና ተሪኢና ያው ፊንቪዝ ኣብዚ ናይ ቴክኖሎጂ እንተሪኢና ማይክሮሶፍት 2% ወሲኻ ኣላ ሎሚ ኦራክል እታ ዝበልኳ ምስ ኤንቪዲያ ረክብ ገይሮም ዝበልኩ 2% ወሲኹ ዓባይ ትካል እያ ንእሽተይ ኣይኮንተን ኦራክል ኣዶቢ ኣለኩም ኣብዚ ኣይ ቲንክ ቀኒሳ ንምንታይ ቀኒሳ ትብሉ ነይርኩም ዝሓለፈ መስለኒ ስቲል ወሲኻ ኣላ ሎሚ ኣንቲ ሶ እንታይ ይብል ደልየ ናይ ብሮድኮም ኦፍ ኮርስ ቀኒሳ ኣላ ናይ እዚኦም ጠለብ ኣለዎም ልክዕ ከምዚ ናይ ቢትኮይን ሳፕላይ ቀረብ ውሒዱ ዴማንድ ወይ ከዓ ጠለብ በዚሕ ዝበልናዮ ልክዕ ከም ቢትኮይን ዘጋጠማ በዓል ኤንቪዲያ ካጋጢሞን ኣሎ ብዙ ግዜ እዚ ማለት እዩ እዚኦም መን ናቶም ዓማዊል እንተልኩምኒ እዚኦም ዓማዊል ናቶም በዓል ማይክሮሶፍት በዓል ኦራክል በዓል ኣፕል እዚኦም ኮንሱመር ሌክቸር ልማትዮም ዘለዎ ማለት እዩ እዚኦም ናቶም ካስተመር ሕጂ እዚኦም እኩል ገንዘብ ስለ ዘለዎም ካብዚኦም ገዝኡ ማለት እዩ ንሕና ይኮንና ንገዛሎም እቶም ኮንሱመርስ እቶም ደቂ ሰባት ኣይኮንና ንገዛሎም እንታይ ዳ እዚኦም ትካላት እዚኦም ዝገዝኣሎም ማለት ስለዚ ናይዚ ጠለብ ኣለዎ በቃ it's very simple ንሶም ከዓ ምስ AI ምስ artificial intelligence ተተሓሓዘ እቲ ሃይፕ ዝበልኩም ማለት እዩ እንታይ ክልፀኒ fear of missing out ኢልዮ በቃ ኣብ ቴክኖሎጂ የዋፍሩ ኣለዉ መክሰብ ከዓ ብዙሕ መክሰብ ረኽቡ ኣለዉ ስለዚ ብሰንኪ ከምዚ ናይ ቴክኖሎጂ ኔክስትን ከዓ ይውስኽ ኣሎ ክሳብ ሕጂ ኣይተበለን ሳምሃው ክምለስ እዩ ከባቢ 10% ዝቕነሰሉ መዓልቲ ክመፅእ እዩ ማዓስያ ክትመፅእ እታ መዓልቲ ዝፈልጦ የለን so what we can do is dollar cost average እናገበና ኣብዚ ሕጂ ገልፅ ኣፀናሕኩ I hope screen share ገይረልኩም ይረኸውን yeah screen share ልክ ዓምታ ናይ ዶላር ኮስት አቨሬጅ ዝገበርኳ yeah ልክ ዓምታ ዶላር ኮስት አቨሬጅ ከሪእኩም ፀናሕኩ ከምኡ እንዳገበርኩም እንተኸይድኩም trust me ኩል ገንዘብኩም ኣብ ሰሚ ኮንዳክተር ኣጋጥሞ ይኩም ኣቐምጦ ይኩም ኩሉ ዘለዎ ምክንያቱ ኣነ ባዕለ ዘይገብሮ ነገር ኣይምህርኒ it's very simple ዝገብሮ ነገር ወይ ከዓ ዝፈትዎ ነገር ጥራይ ዘይኮን ወላ ፀሎ ዛረበሉ እንዲ ኦፍ ኮርስ ብሓፈሻ ግን ኩል ገንዘብካ ብሓንቲ ምውፋር ጽቡቕ ይኹን ሁሉ ግዜ ኣሎ ዕድለኛ ትኮንካ ኣብነታ ቢትኮይን ኩሉ ተተዋፍሮ ነይርካ ኣብ 15 ዓመት ወል ጽቡቕ ሪዋርድ ምረኸብካ ነይርካ ግን እቲ ሪስክ ከዓ ኣብ ግምት ከነእትዎ ክንክእል ኣለና እቲ ዝመፅእ ሪስክ ወይ ከዓ እቲ ምክንያቱ ኩሉ ግዜ ይኮነ ዝውስኽ ዋግኡ ፎር ኤግዛምፕል እዚኣ ንህለትኩም እዚኣ ብሮድኮም ማለት እዩ AVGO ስቶክ እዚኣ ንበቃ ሓንቲ ካብን እቲ ብዙሕ ጠለብ ዘለዋ ስቶክስ እያ ኦኬ ሓንቲ ካብተን ጽቡቕ ዝወሰኸ እያ ናምታ ዓመት 17% ወሲኻ ኣላ 1 year ዕፅፊ ማለት እዩ 10,000 ዘዋፈርካ 20,000 ምኾነልካ ኣብዚኣ ኢማጂን ኣበይ መን ይኸም ክበካ 10,000 ኣዋፊርካ 10,000 ክበካ 5 year ተሪእኒያ እስከባብ 3 ገለ ልክዕ ከም በዓል ኤንቪዲያ ዝተተሓሓዘ ማለት እዩ ግን ኣብ 5 days ተሪእኒያ 8% ጎዲላ ኣላ ማለት እዩ ሕጂ መዓስያ ክትጎድል ኤግዛክትሊ ክንፈልጦ ኣዝዩ ኣፀጋሚ እዩ what we can do is ንሕና ክንገብሮ ንኽእል ዶላር ኮስት አቨሬጅ ወይ ከዓ ሎም ተዋፍር ጽባሕ ተዋፍር ድሕሪ ትገዝእ እናበልካ ክትውስኽ ትኽእል ኢኻ እምበር ያ ግዜ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ እዩ ዘሎ ስቲል ካል ዓለይ ክውስኽ ትፅቢት ንገብረሉ ማለት እዩ ግን ናብተን ዋግአን ቅኒስን ዘለዋ ዓበይቲ ትካላት እንተዋፊርና ምስኡ ከዓ ፅቡቕ ክብል ይኽእል ኦኬ ስለዚ ክብራት ኣሕዋትይ ኣይ ቲንክ እዚአን ሒዘል መፅየ ፀኒሐ ገለ ሕቶታት የለውኩም ኢና ግድን ቁርፅ ከሎ ንስቶክስ ወይ ክሪፕቶ እንታይ ይኸውን ትብሎ ወለድ ክቁረፅ ከሎ ፅቡቕ ዶ ይመስለካ ወዲ US 30 and Italy 40 ኢሳያስ ፅቡቕ ሕቶ ኣይ ቲንክ እዚኣ እኳ ኩሉ ግዜ ዝጠቕሳ እንድያ ወለድ ክቁረፅ ከሎ ስቶክስ ናይ ግድን እዩ ዝውስኽ ዋግኡ ይውስኽ ማለት እዩ ናይ ግድን ኣይኮነን ሓፂር ግዜ ብሂስትሪ ክንሪኦ ከለና ብፍላይ ድሕሪ ሪሴሽን ነዊሕ ግዜ ኢንተረስት ሬት ላዕሊ ተፀኒሑ ቀልጢፉ ኣይውስኽን እዩ ዓመት ወይ ፍርቂ ዓመት ፀኒሕካ ግን ብፍላይ ስፔሻሊ ንኣሽቱ ተሃስየን ፀንሓ ትካላት ላዕሊ ክኸድዐን ብኢንተረስት ሬት ዝፅለዋ ትካላት ማለት እዩ ኦኬ ብኢንተረስት ሬት ወይ ብወለድ ዝፅለዋ ትካላት ኢንተረስት ሬት ክቅነስ ከሎ they love it ይፈትዎ ማለት እዩ ዝፅሎ በዚ ወለድ ወይ ከዓ ኢንተረስት ሬት ዝፅሎ ትካላት ክብል ከሎ በዓል መን ኢንዱስትሪ ወይ ሴክተር ማለት እዩ ብሓፈሻ ሪል ስቴት ናይ ገዛ ብዛዕባ ሪት ኣብዚ ምሂር ኣለኹ ሪት ወይ ሪል ስቴት ኢንቨስትመንት ትራስት ዝበሃሉ ናይ ገዛ
كم بعد تسلا زعمسلا كم بعد انفيديا يمكن بزعبا انفيديا بزح جزء تزارب له ولا انفيديا بزي كريئ لكم يبزي كلها تحوال معناته حنت خاطين انترست ريت جمجام زوصل زلخو انا بعد انفيديا صبوك ستاي ان فيز ستوك زي ان فيز تريئ لهم 7% قولي له ما بخمزي لكم ريخا تنقافي حجزي انترست ريت كوسخ صبيت انت تغيرلو زي ان مالت واقع ان يقنس انت زي كوين ግን ዋጋ ان يوسخي مالتي ስለዚህ እዚኣ ንባዕል አይ ቲንክ ሳብ 100 ክትወርድ ተኽእሎታት ኣሎ ኣብዚ ግን ናይ ግድን ኢንቨስት ገይረ ኣለኹ ክገብር ከዓ ትፅቢት ይገብረሉ እየ ብፍላይ ንእሽተይ ዶላር ኮስት ኣቨሬጅ ንታሕቲ ገፀ ማለት እዩ ስለዚ እዚአን እየን ክፅለዋ ዝኽእላ ቀልጢፈን ዋጋን ሽዑ ክውስኽ ትፅቢት ክግበረሉ ምስ ናይ ኢንተረስት ሬት ተስላ ሓንቲ ካልአን እያ ንባዕላ ናይ ኤሌክትሪክ ኢቪ ማለት እዩ ኦኬ ኣብ ቅድሚት ገለ ሕቶታት ዝሓተትኩም ነርኩም መስለኒ ኣሕዋት ደጊመ ባዕ ብድሓን መፃእኩም እንዳበልኩ ኢቲኤፍ ማቲክ ብዙሕ ግዜ ሓቲትኩም ኣለኹም ይቕሬታ ኣብ ጀርመን ገለ ዘለኹም ብፍላይ ትጥቀሙሉ መስለኒ ስቲል መፅናዕቲ ይገበርኩላን ኣለኹ ክሳብ ሕጂ ዜጋ ሓበሬታ ከይበኩም ፎንድ ኢንቨስት ገበር ደልዮ ከመይ ትሬን ሓደ ጁፒተር ኢንድያ ፈለግት Euro concept technology fund واي انه نزي ابقى يراخون الله خطب غيره ናይ ኢንዲያ ገለ ይራኹን ታንኪ ሃብቶም ኦኬ ብዛዕባ ግሎባል ኤክስ ብሎክቼን ኦኬ ኢንትረስቲንግ ጽቡቕ ምርጫ እዚ ምስ ናይ ቢትኮይን ኣብ ኩልኩም ሪእዎቶም ዘይራኹሞ ምስ ቢትኮይን ዝተተሓሓዛ ትካላት እየን እዚአን ናይ ኤክስ ብሎክቼን ምስ ቢትኮይን ምስ ብሎክቼን ኩሉ እዚኦም በዓል ማራቶን በዓል ኮይንቤዝ በዓል ሃይቭ ኢለ ዝዛረበለን ዘለኹ ከምፃልኩም ይብዚ ግሎባል ብሎክቼን ጽቡቕ ሕቶ ኦኬ እዚኣ ግሎባል ኤክስ ETF ዝብለና ዘሎ ኤክስ ብሎክቼን ETF ማለት እዩ ቴን ፐርፎርማንስ ሕጂ ተርኢና የር ቱ ዴት 1% ወሲኹሎ ይብለና ኣሎ ኣብዚ ኣብ ሓደ ወርሒ 38% 141% 1 year ንምንታይ እንተልኩምኒ ይሩን ይተሰማኛልና ኣብዚ ማለት እዩ ሆልዲንግስ ንርአዮ በዓል መን ከም ዘለዎ ኣብኡ ማለት እዩ ኩለን ናይ ፋይናንሻል ሰርቪስ ክንብል ከለና ኦፍ ኮርስ ቶፕ 10 ሆልዲንግ ኣለና ኣብዚ 81 ሚእታዊት እዚአን 10 ዘለዋ ዞ ኢስ ኤክስትሪምሊ ሪስኪ ግን ከዓ ሪዋርዲንግ ክኸውን ተኽእሎታት ኣለዎ ሶ ኣብዚ ለና ኣብነት ማራ ወይ ማራቶን ኢልና ዝተዛረብናሉ ኮይንቤዝ ኣለና ኣብዚ ራይት ኣለና ቢት ፋርም እዚ ጋላክሲ ዲጂታል ሆልዲንግ እዚአን ኩለን ሕጂ ናይ ኮም እየን ቢት ዲጂታል ሃይቭ እዚአን ኩለን ናይ ምንታየን ናይ ኣብ ዘለኩም ቲከር ሲምቦል ናይ ምስ ቢትኮይን ዝተተሓሓዛ ናይ ማይኒንግ ናይ ሙቕዓት ብሓፈሻት ናይ ፋይናንሻል ኢንዱስትሪ ምስ ክሪፕቶ ካረንሲ ዝተተሓሓዛ እየን ብሎክቼን ስለዚ ክድቢ ሪስኪ ክኸውን ይኽእል እዩ ብፍላይ ምዚ ናይ ሃቪን ዝመፅእ ዘሎ ገለ ካብአን ክውስኻ እየን ገለ ካብአን ከዓ ክቕንሳ ተኽእሎታት ኣለዎ ኣይ ቲንክ ሃቪን ዝተወድአ ውፅኢት ርኢኻ ኢንቨስት ምግባር ይሓይሽ ምበልኩ ነይረ ብናተይ ርኢቶ ማለት እዩ ምክንያቱ በዓል ማራቶን ዋጋን ይቕንስ እዩ ዘሎ ቅንስ ከዓ ትፅቢት ክግበረሉ እዩ ኤኒዌይ እዚ ናይ ቢትኮይን ማለት እዩ ቢትኮይን ብጣዕሚ ላዕሊ ተወሲኻ ንኣብነት 70,000 ኣላ ቢትኮይን 200,000 ተበፂሓ በዓል ማራቶን ከባቢ 100 ክበፅሓ እየን ብዙሕ ክውስኻ እየን ማለት እዩ ስለዚ ሪስክ ኤንድ ሪዋርድ ክትሪኦ ኣብ ግምት ክህእትዎ ደስ ምበለኒ ነይሩ ኦኬ ካልእ ሰላም ብርሂን ዩራኒየም እኳ ይረኽቦን ኣለኹ ዩራኒየም ኣይረኽቦን ኣለኹ ኣደን ነው ዩራኒየም ግን ማዕረ ከመይ ፅቡቕ ርግፀኛ ይኮንኩን ፅቡቅ ገይረ መፅናዕቲ ሳይገበርኩሉ ጓዕዳ ምዛቀበኝ ታንኪ ተሓፍትና ታንኪ ኮመንት ገይር ተታብዕና ከዓ በልቢ መስገን ኦኬ ስማዕ ኣሎ ታንኪ ሰመረ ብሓውን ታንኪ ኮቨር how NVIDIA how about Sava I'm not sure ተስላ ከሲርና ይከስርናን ኣለና ክሳብ ዘይሸጥናዮ ክብርሓው ሕጂ ዶላር ኮስት ኣቨሬጅ ንግበር ማስክ ክተዋፍር ከለኻ ንዓመት ኢልካ እንተኮይንካ ገንዘብ ኣይተዋፍር እዩ ዝብል ኣነ ንዓመት ኢልኩም ገንዘብ ከይተዋፍሩ ኣብዚ ዓመት ክኸስበሉ ትብሉ ትኮይንኩም ትሬዲንግ ይበሃል ንሱ ሾርት ተርም ማለት እዩ ስለዚ
ستوك ماركت is a long term play بخمي كرداكم بزحكم تفوتوا ايهم كم بوناس جن كم تيبس مات نتوم كل بافلت زيبلكم بيت مغب خفت يتبل انا ريستورانت انا مجمريا 100 شحال خليني خفتا مات نتا بيت مغبي اب لندن يزقمت انا 100 شحال تاب كتم 100 شحال خليني دحري كاستمر كمصن غلا كفالطو بزح وصايتا تخبر اتاو يركبني ناكي اتاو معاش خصبه كل عامت بدحري مالتي مخسب تصبي لزق نايت ريستورانت شعون 100 شحال ماليسه مخسب خصبول زبل تخوينه ማለት ናይቲ ቢዝነስ ኣይጥናዕኩን ኣለኹ ማለት ስለዚ ቢዝነስ ብሓፈሻ ሎንግ ተርም ይሰርሕ ስለዚ ኣብዚ ከተዋፍር ከለካ ከዓ ያ ክልተ ዓመት ሰለስተ ዓመት ተፀቢየ ኢልካ ከተዋፍሮ ፅቡቅ ፓላንቲር ንመፃኢ ፐርፌክት ፓላንቲር ሓንቲ ካብቶም ብሉፃት ይብላ ንመፃኢ ፅቡቅ ትሕቶ ሎንግ ተርም ፕሌይ ማለት እዩ ሎንግ ተርም ማለት ከዓ ኣም ቶኪንግ ኣባውት ሰለስተ ዓመት ሓሙሽተ ዓመት ኣብዚ ወርሒ ኣብ ወርሒ ናይ ወርሒ ማ ክምል ነግረካ ይክእልኒ ብፍፅም እዩ ዘይከኣል ናይ ወርሒ ካልኣይ ከዓ ኤስኤምፒ ተወሲኹ ዘይ 3% እዩ ተበዚሑ ማለት እዩ ስለዚ ናይ ወርሒ ሕተት ኮይኑ ኤክስትሪምሊ ክሕሱ ጥራይ ዘለኒ ማለት እዩ ኢቭን ናይ ሓደ ዓመት ከማን ክነግረካ ይክእልኒ ኦኬ ከመይ ክሪኦ ደስ እንበለኒ መሲልኩም ኣሕዋት ስእሊ ገይረ ወላ ክሪኦኩም ከለኹ اوكي اب اس ام بي المزني اوكي اس ام بي حجي ناتي جمجام كوسدي اوكي ناي كالا ايكون كنت وصل زلوه لو من توافيريا توداي انت وافيريا حوات لو مي مالتي 50% 50% كتوسخ تخيل 50% كتقنس تخيل انت مالتي عدل زلن نخصبلو 50 50 لك خمسه كوين لو ما انت ارسنال مسمن زلو سبورتر نسوكا 70% نولو بحفشا جن كوين ويزي سنتيم حتى بيليا هيديا تيل وي بتي رأس على تستايتو تلكون 50 50 لك ستوك ماركت كومي زخونه ستوك مرت زخونه اس ام بي مرت لومي تلكوني 50 50 اوكي 1 يير كا دهر عمد كا انت تلكوني شو 75% طبعا 5% خاص بولو تثبيت قبرلو 75% ترايو السو كمان اكستريملي جريد وي كا اكساجر اكستايبل له مالتي ناتي اكسبكتيشن هاي جيري اسو كمان 75 عامت مالتي اب 2 ييرز انت جيري شعو بهيستوري كون يخلنا مالتي اب 2 ييرز انت غيره 85 ساعه 9 بول كون يرا مالتي ساعه 9 خاص بول تخلطات له اب 10 عامت 100% خاص بول لي الى ما تحسكم يرا مالتي 100 عامت بروف مخصم مالتي 100 100 اجي تاخذ دلي كل جزء كم جمرتي نغبرو جيجا حدا انت يالو كمزي ستوك حجي وسخي زلو زاب صبغ اغاطمو كاين مالت حجي كل غزي خو مغن تسليك كاين نغبر انت قد تتفحن انت هل ناي بيتكوين واقع مع سكت انس يفرح انا زطراطرو ناتي حساب مالتي ابز غزي زي سبتاي تسبيت غبرلو اب بيتكوين توافيرو 100% بقى شح توافيرياس 7 على حجي 100 شح بس حد عامل تقدر تثبيت تقبر عجي ما عرفهم توسخ صنيحه هندبت كي وسخت 3 عامت قلت صنيحه كل سب ገንዘቡ خوصي تثبيت ዝነበረካ ይጎድላሎ ማለት እዩ ሕጂ ሰንክ መክሰብ ዘይኮነ ጀስት ትثبيت ትገብሮ ዘለካ ኤክስፔክቴሽን ዓብ ተራ ክህልዎ ይኽእል እዩ ስለዚ ከም ጀመርት መጠን እንታይ ክትጋገዩ ደልየኩም እኔ ኣብ ውሽጢ ዓመት 100 ሽሕ ኣለዋኒ ስቶክ ከዋፍረኒ ድሕሪ ዓመት ግን ገዛ ክገዝእ ደልየ ኣለኹ እንትልኩም ሞይ ተዋፍረን በልኩ ነይራን ማለት እዩ ኣፅናሓየን ገዛ ትገዝእ ምክንያቱ ኣብ ውሽጢ ዓመት ከም ዝበልኩ 75 ካብ 60 ካብ 80% መክሰብ ክርከቦ ይኽእል እዩ ተዘይ ኮይኑ ግን 100 ካብ 100 ክትከውን ኣይከኣልኒ ወላ ብኤስኤምፒ 500 ይኹን ማለት እዩ ሶ ያ አይ ሆፕ ንፅርቲ ትኸውን ኣብ ዓመት ስለዝበልካኒ ፅብቕቲ ሶ ያ ማይክሮ ስትራቴጂ هم ወላዲ ዘሎ እዚ ቢትኮይን 70 ኮለል ትብል ኣላ እዚ ኤስኤምፒ ዝበለና ቪኦኦ ዩኤስኤን ታሃልዮም ቪኦኦ ወይ ከዓ ስፓይ ማለት እዩ ኣርም ሚሎኩም ነረ ኤአርኤም እዚ arm holdings 127 بس يحلهم 145 كله I think لكم صباح له you have to be careful ابزي اب arm توافر تحليهم صباح نكشطو I am sure سابني اي تختور تخلطات الله بزوار حزي مهنياتو صباح تي تعاطيز نبره شيرس صباح لينا بماركت كور 9 زخون مالت ስለዚህ ሽዑን ሽዑ ክሸጥዎ ሆልዮም ተምሪዞም ዘለዉ ስለዚህ ብዙሕ ሽየጥ እንታሊ ዋጋው ካኮር ተስቢት ግበረሉ እዩ ናቱ ፍርሒ ካብ ዝወሪ ብሎ እንተሪእና ማለት እዩ ናቱ ፍርሒ ይብዚ ማዕረ ከም ዝወሪድዎ ዘሎ ትሪእዎ ዘለኹም Okay. Where is ARM 30 day انت ريو ونابي ابي دي وز نبره 145 بس يحز نبره ريو
معرخة ما يورد الله تكند انتايو كورد مالك شوطو تقولو تاتالو يبل الله تسب مالتي كم حيزو مزلو ماركت سوزين يبع الاي وسيخو نبرم رات is down 2% ريفان ماراثون يعسد عسرة الله بلو ام دي كنت ميت لا كل تبلا لا ام دي نبعلو سو ابستك نطنقق لنا تايوان سيمي كوندكتور اي ثينك انا وسيخ على بزحي ግን كوسط تريت غبروا لي somehow 258 بس حني at some point اوكي daily chart نو long term تاني غير يو لعل ترايز فيز كاب زمان شو عتن نبرت يا 100% وسيخ هذا لابز مالتي where is this أبز خلاتنا حنتي كاب سلسلة ميتنا بحثير جزية واو سو أبستك نوافر كلنا سكور كنا زانو قلنا نمبر أب عن تأمينا إنفست زي جبرنا نمبالي ده أوكي نبحثات كي كورات حوات الله خبرهن جر كله نوح سلز بيو زلقو دحن مسائيا زبل رديت سلزلني كمي الرأي كبرهن بوجنك جرلن الله خبرهن كلتا جرلن الله كلتا اوكي I think كابلتين بعد المارع هنزل هاي good idea ماتين long term it should be fine interest rate تحت على مسلم انت جنزب برينت زي قبرو اذا inflation is not تحت interest rate على interest rate زي كون حجز interest rate low يكون انه لو علي زلو inflation تحت يكون لو على so interest rate كبر بعد 5% تحت يكون كسب 0% 3% كورد لو مالوت interest rate كارنسي مور كارنسي باتيرا برينت انت جيرم كا انت كغاطمي احوات تي كوانتيتاتيف ايزنج زبالي بانجلش ادنو بتلميا لو دي يهلو يقال كيو اي تباهيل زصواع بسنك ناي برينت مغبارو ميزو كل غاطيمو زلو غنزه برينت غبرو كلو ستوك ماركت كا بعلو واغو كوسخي ابز ناي كتع تشح اسرا ناي غزي كورونا زنبره غن ببزحي كارنسي مالت باتيراي برينت سلاز غبري كمزيلو وسيخو سلو زلو مالتي سلازي انفليشن هايك خيدي inflation هاي انت خويدو خاطم ولقاو السبات نحنا سنتاي نغبر نحنتي مقاقحو كتقسم جزء زنبرنا 4 قرش خوني مالتي so they cannot afford to do it تقبرو already خستاي كل من مالتي ناي تاكس كلها اليوم زقرصو ولا كيد شيء كلها كلب الكابيتال بعلم يمزمول لك تزيت كاجي بعلم من تاكس زبل لك تبو نغرو صبو ما عاد غبر ناز عاد زكون ابنا جيرمان مالتي تاكس ግን ንኣብነት ተስላ ሽሕ ኣላ ዋጋኣ ሽሕ ኢልካ ገዚእካ ሽሕ እንተኸሲብካ ኣላ ናይታ መክሰብ ክትከፍለላ ኣለካ ንስኻ ትኸፍለሉ ግዜ ግን ካብ ቦታ ናብ ቦታ ይፈላለ እዩ ንኣብነት ኣብ ጀርመን ኢኻ ዘለኻ ኣይ ቲንክ ዕለት 31 ወርሒ 12 ናይ ዓመተ ምህረት እዩ ዝውዳእ ናይ ታክሲ ብድሕሪኡ ከዓ 2 ወርሒ 3 ወርሒ ለካ ንክትከፍሎ ዕድል ዝህቡኻ ናይ ታክሲ ግን ወላ ሓንቲ ኣፍሉጦ የብለይን ዝተፈላለየ ሃገር ስለ ዘለና ብዙሕ ግዜ ተዛሪበሉ እየ ዝመስለኒ ብውሕዱ extremely difficult question نيشي توافر احوات تقدسكم ابزي اس ام بي 500 جيركم توافر حد سبح انت ستوك بوحدو كندي ماسك كندي اتاويخا كندي عدميخا بوزح يزمر كوس it's not easy حنت كن ريكومندد يكون بوحدو بعد وارن بافت بلو 10 30 ستوكس كتوافر على كام زبلو مالتي every government is buying a lot of shares طبق فاجئ حاونا يا كروس تثبيت قبرولي it's just at some point try ገንዘብኩ እንስ تثبيت قبرولي امبر كم زبل زينا نيرو يا اس بزح بيتكوين جزيء مالو زبل نيوز سمعنا نيرنا برك زي كونه ግን قرب كلتي ميزاناون مغباري مالتي بوهامين تكمل نخل من انت ياخون نخل تاوا وافر لنا الله اوكي هانتيغا اب ايسا اب عمد اسراش تاكس فري ايو حجي نابنت اب عمد اسراش اوافيره دحري استوسنه غزي كتميت شح نبلو كوس انت خوينه تاكس نصالي يس نصاي تاكس نصاي ግን ዓመት ወሃምታ ዝበልካ ከናይ ታክሲ እስራሽ ካብኡ ላዕልስ ክትሓልፍ የብልካን ትመክሰብካ ግን ክሳብ 290 ተበፂሖም ከተውፅእ ትኽእል ኢኻ ፀገም የለን ትቦ استمروا
ريفولوت كمي جيركا ناي لونج تيرم انفستمنت قبل ريفولوت ناي بانكي يو انفستمنت هيكون كتقبرو لغن تخليخا انا لعلي انفست جيرا يفلتني اب ريفولوت ريكومند هاي قبراني انفيديا 900 كل تبلا لابزي احوات ان كوريدان يرا مثلا نبزي كاب 850 مزنا يصبق زينا زلو نشتي وسيقه لابزخا سويا ناي ريفولوت انفست كتقبرو لصبق حساب هيكونن كمي جيرنا سكنزم جمرتي نقرنا بليس جنزب بخمي توافر بخمي كتوصو صبوت حتى عاويتا انا ما جمرتي انا ندلي زبزح غزي كي يوتيوب فيدل فاينانس الكات خيدا بيوتيوب اوكي ابزي فيدل فاينانس الكات خيد ابزي نا يوتيوب زلنا نادنا اني تفوتيها ابو خيد كحجي نابنت ازيا ناي اني فيديو دي صبغ نيرو احوات بقول حنتي اي تريون الله ما سلتشاو خون دكنا عنا ولا بزح زي ترأي ساب زخون فيديو تولع كان ابن تابزنا يلو من تولع ابزلو قداميتي كابتي صحف سبورت شانل زبل ابو خيدكا membership انتعتيخا شو من تقصي 10 تقصي نورح مالتي ديبندس تي كارنت زلخايو ابو جوين غبرمو تليفوني يابو تصنحكا اي جوين مس غبر كانوا كلهم بخم رخبنيهم ابز مزلو ورحي ابز انا مودة ورح زيا تمرتي بزوم غيره كوبومي مالت ابزي قرب زي كرداكم سلازخيل مول اوردي تقبرو ابو تمرتك كوبومي اكيبه مالتي بزوم ብዙ መጠን ብሓንሳብ እናተዛራረብና መጠን ከይዲ ማለት ቤዚክ መሰረታዊ ተዘይ ኮይኑ ግን ኣብዚ ካለካ ካብ ቀዳማይ ክሳብ መወዳእታ ክፋል ተሰሪዑ ስለ ዘሎ ኣብዚ ካ ክትሪእዎ ትኽእሉ ኢኹም እቶም ብቪድዮ ጥራይ ክትሪኡ ትደልዩ ኣብዚ ኦልሬዲ ስሩዕ ዝኾነ ትምህርቲ ኣለኩም ማለት እዩ እዚ ናይ ከባቢ ሓደ ሰዓት ካብ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ እንዳበለ ክሳብ መወዳእታ ዝኸይዲ ኣብኡ ከይድካ ክትከታተሎ ትኽእል ኢኻ ሶትዮም ጀመርቲ ዝኾንኩም ያ ብከምኡ መንበርሽፕ እንተኣቲኹም ክትረኽቡን ትኽእሉ ኢኹም NVIDIA. اوكي حنت معلتي بقى مع صاحب education ديبيت جبرو ايناي يبلص ستوك دو ولا ابز ولا غيرنا لناكو ستوك دو خستا غيرنا لنا ግን ክንገብርና for sure ምክንያቱ ኣነ ዓዲሜ ስለ ዝነበርኩ ናይ ግድና ውቃ ዕድመ ኣቕሪብሊ ኣሎ ኣይ ቲንክ ማዓስያ ያለና ወንበር ናይ ግድን ክንከይድና ክንዘራረብ ኢና ኩሉ ወፍሪ ግን ፅቡቅ እዩ ዝስታብ ከለኹ ማለት እቲ ሓሳባት ንምውሃብ እምበር ኣነ ስቶክ ማርኬት ትመርፅ لسه ريل ستيت يمرصي بحفشا ግን كل صبغي وفر حساب زخونه مالتي ديبندس ابتناي بيرسوناليتي ኣብ ስዊድን ኣለኹ እቲ ቀረፅ ክንደይ ይኸውን ኣብ ሪቮሉት ኣይፈልጥ ክኾን ኣለኹ ክብራት ሓዋት ናይ ቀረፅ ትኮይኑ ኣይፈልጦን እየ ካብ ከምኡ ቀረፅ ወልሓን ዘይትፈልጥ ኮንካ ግን ሓበን ወይ ጓል ክትኮኒ ሓበን ሓፍትና ወይ ሓውና ኣርሰናላዊ ከዓ ኦኬ ኣቫንዛ ተጠቂምኩም ታክስ ባዕሎም መጀመርያ ስለ ዝወስዱ ወልሓን ተጠቀም ይብልኩም افانزا تتقوموا كاب ريفولت تايقدس كاب ريفولت تخيد وي تخدي افانزا لكم تاكس مجمريا تقني شي تخوفلو توافر كلها بالحريه بنصا تاكسي ولا حد تشجر كتغزن تشي نخليها مالتي from other property M1 finance do I need to sell the stock first or transfer it اوكي ጽبقت حتو زخونه كاب حنت بروكر ناب حنت بروكر كتستغاغرو انت خوينكم كبرات احوات نابنس بلنا زلو M1 finance ناي امريكا يزلو ኣብነት ናብ ዊቡል ከመሓላልፎ እንትኮይኑ ወይ ናብ ቫንጋርድ ከመሓላልፎ እንትኮይኑ ብሮከሬጅ እቲ ፕላትፎርም ሎ ዘለና ክትሓቶም ትኽእል ኢኻ ወይ ሪሰርች ክትገብሮ ትኽእል ኢኻ ምክንያቱ ነናቱ ክስተ ኣለዎ ንኣብነት ካብ ኢቶሮ ናብ ትሬዲንግ ትዋንቶ ኣብዚ ኣይነዋፍርን ኣይፍቅዱልካን እዮም ካብ ቫንጋርድ ናብ ትሬዲንግ ትዋንቶ የፍቅዱልካ እዮም ኣብዚ ሕጂ ዲፔንድስ ካብ ቴን ዘለዋ ዝበዝሐ ግን የፍቅዱልካ እዮም ትኻን እንታይ ጥራይ ትገብር ነቶም ኤምዋን ፋይናንስ ጌርካ ናይ ቻት ኣለዎ ካብ ከምዚኣ ብሮከር ከሰጋግሮ ደልየ ናተይ ስቶክ እንተይልካ እዮም بقول زبالة خد السجاجرو تخليها ولا حد تسجل زي بقوله مالتي لذي تيا كاب إمام فاينانس نبي خد أوكي أو كاب من تاي خنا بإمام فاينانس لذي خد وصلنا مالتي أو خلاص ريسيرش مدور كل كان هذا fortunate stock I don't know I فلت كون الله غيرتها أبز حج وان ستوك أبز ولا لو كعندك يخل دو سنحت بالبرهين نسمح بهال it's not good idea بناتي ما تبغى حسب يكون المصنع ستوك توسخري حط كنس بحجي 100 500 زفوت إلى نفس الاستوى رقم زبولكو بستخلك على متن قل تناي
ማይክሮ ስትራቴጂ ዝገብራ ዝበልኩኹም extremely is crucial okay it's important ኣገዳሲ እንታይ ትገብሩ ዶላር ኮስት ሎማዓንቲ ኤንቪዲያ ክንደይ ኣላ ሪእዎ 900 ላ صباح كዓ 600 ክትከውን እያ ድሕሪ 1200 ክትከውን ብዘይ ገድስ ኣብቲ ትገዝእ ብሕፅር ዝበለ ግን ኣብቲ ገንዘብ ዘለካ ጥራይ ተገዚእካ ሓጋዚ ክኸውን ይኽእል እዩ ምክንያቱ ነቲ ማርኬት በቃ ብእንግሊዝ ኣሎ ኩሉ ግዜ ዝብሎ you cannot time the market ብሎም ወይ ከዓ timing in the market is better than time in the market ይብልዎ ካብ ነቲ ማርኬት እዚኣ ዝበለፀት ኢልካ ተብሎስ ግዜ ትህቦ በዓል ዋረን ባፈት ዝጥቀሙ እሞ ከዓ ጀመርቲ ማለት እዩ ጀመርቲ ይኮኑ 10 ዓመት ዘዋፈሩ ንባዕሉ ነቲ ግዜ ክረኽቦ ይኮን እዮም እንታይ ትገብር ሎም ትገዝእ ድሕሪ ሰሙን ድሕሪ እንዳበልካ average ትገብሮ ማለት እዩ ገምጋም ትረኽቦ ሽዑ that's the only way the best way not only way ዝበለፀ መንገዲ ብናተይ it depends መብራት ኦኬ መብራት ሓፍትና ሚኒመም ዝበሃል የለን ክንደይ ገንዘብ እዩ ዘለኪ ሓዳር ቆልዑ ክንደይ ኣታውለኪ ስለዚስ ሚኒመም ዝበሃል የለን ከም ዓቕምኻ ማለት እዩ ንኣብነት ኣብ ኣፍሪቃ ስራሕ ሕጂ ዝጀመረ ዝኮይኑ 50 ቅርሺ ወርሒ እንተዋፊሩ $50 ማለት እዩ ብጣዕሚ ፍዑይ ማለት እዩ ስለዚ ዘለኻዮ ኩነታት እዩ ዝፀልዎ ዘለኻዮ ሲቹዌሽን ማለት እዩ ንስኻ ክትዋፍር ደለኻ ኦኬ በቃ ክንዚኣ ሚእታዊት ኣዋፊረና ኣለኹ ክንዚኣ ሚእታዊት ከዓ ናይ መግበይ ክፀንሐኒ እየን ክንዚኣ ሚእታዊት ከዓ ከምዚ ብሓፈሻ ግን ኣነ ከም ዝብሎ ማለት እዩ ወይቲ ፋይናንስ 20 ሚእታዊት ካብ ናትካ ኢንካም እንተዋሓደ እንተዋፊርካዮ ፅቡቅ እዩ ዝብል 1000 እንተኮይኑ ኣታዊካ ተን 200 ተዋፍረን እዚ ግን ከም ዝበልኩ ሓዳር ኣለካ ናይ ቆልዑ ቤት ትምህርቲ ዝኽፈል ኣለካ ብዙሕ ዝምርኮስ ማለት እዩ ኦኬ እቶም ካሽ ክንከፍት ንደሊ ኸ ክንመሃር ብዙ ምሳኻ ካሽ ክንከፍል ንደሊ It's only 10 pound ያቡ ኣደን ኣበይካ ዘለኻ ማለት እስራኤል ወይ ኣፍሪቃ ትኮንኩም ፀገም የለን ከይከፈልኩም ክትመሃሩ ትኽእሉ ኢኹም እንተዘይ ኮይኑ ከምዚ ንኽፍል ስለዘይኮንኩ ፅፉፍ ኮፍ ኢሎም ክመሃሩ ለይ ስለዝደለኹ እየ እምበር ንኩልኩም ትምህርቲ ብዚ ይህቦ ኣለኹ anyway so ኣብ ብርሃን ዕቑባይ ካብ ፌስቡክ እንተረኺብካዮ ኩልኩም ዘይኮነ ኣብ ፌስቡክ ኣሎ ማዓትኩም ዝፅሕፉ ለይ ባይ ዘ ወይ ኣብ ፌስቡክ ኣይመለሰልኩም እየ ቅሬታ እቲ ኣገዳሲ ዝኾነ ጥራይ ዝምለስ ማለት እዩ ኣገዳሲ ዘይኮነስ ንኩሎም ክሕግዘኩም ኣይክእልኒ ኩለኩም ኣገዳሲ እንዲ ሕጂ እቲኦም ኣብ እስራኤል ዘለኹም እንትኮንኩም ገንዘብ ክቕበል ኣይኮንኩም ካባኹም ብነፃ እዩ ከምዚ ብገንዘብ ክስታይ ከይመስለኩም ማለት እየ ኦኬ ናተይ ፌስቡክ ኣብ ዘለኩም የቕሬታ ስእልታት ኣብዚ ናይ ክብሪ ሓዋልና ዳስታ ከይብልና እምበር ኣብዚ ብርሃን ዕቑባይ ኢልኩም ክትረኽቡን ትኽእሉ ኢኹም እሞ ኣክቲቭ ኣይኮንኩን ኣብቲ ሶሻል ሚድያ ናይ ፌስቡክ ካብ ሓፈሻ ግን ብርሃን ዕቑባይ ኢልኩም መሰጅ እንተገይርኩምለይ ጀስት እስራኤል ኢልኩም ፅሓፉለይ ወይ ኣብ ኢትዮጵያ ገለልኩም ፅሓፉለይ ጥራይ ቴሌፎንኩም ኣብኡ ተፅሒፍኩም ኣብቲ ናይ ግሩፕ ከእትወኩም ይኽእል እየ እቶም እስራኤልን ኣፍሪቃን ዘለኹም ማለት እዩ كما بكال بوتا زلنا جن بأكاونت ترينا قبل ما العسل تقول سجلي حاجة زي channel نمخان مبالي ليه so brain sound AI باكر قبلنا okay sound قبل كده داني موبايلي فاتيها لكم مثلني oh 17% وصف على لي amazing so أبزلو زي sound أقطع محيزي أتاني خمس ليست جيري أتاني حبزي ناي 17% وصف أبزريو I don't know انتهيني وصل له وتوي كاجن 5 days نعمل 4% وصف على 4 جينا AI عندنا تكنولوجي كريا بنيرن بعد أخوان صبوا جيرة remember the AI stock bubble will overinflate and deflate from time to time. لازم تحت مخيلي لأن الله تنهي AI مالتي SoundCloud full year earning misses expectation. US revenue أتاوي 4 up 47%
أمسيا عمتنا عمت مالتي net loss 88 loss narrowed by 23%. أوكي صبغ إيزي كثيرا ممكن السم قلت عمتنا عمت كتير خلاها per share improved from 0.73. ስለዚህ ድሓኒ ፖዚቲቭ ይረኽቡ ስለ ዘለዉ ምስ ንእሽተይ ትካል ዝረኾነቶ ፅቡቕ ኤርኒን ይንዕቑ ማለት እዩ። ወላ ኣብ ሎስ እዮም ብዙሓት ትካላት ኣለዉ ኣብ ሎስ ኣብ ክሳራ ዝኸዱ ሕጂ ግን ወሲኻ ስለ ዘላ ኦፍኮርስ ኣደነ ክትውስኽ እያ ሕጂ ክትቅንስ እያ 16% ንሓንቲ መዓልቲ ተወሲኻ ሞር ንትሬዲንግ ኢኻ ትጥቀመሉ ሎንግ ተርም እንተኮይኑ ግን ብዙሕ መፅናዕቲ የድሊ ካብ ዝወፅእ ኢካ ናታ ኮምፒቲሽን እንታይ እዩ እንታይ ስለ ዝኾነት ክንዲ ዝውስኻላ ምስሊ ዓልመንያ ርክብ ጌራ ዘላ ብዙሕ ፅልዋ ክትገብር ትኽእል እያ ግን ከሪኣ ንባዕለይ ስለተገድሰኒ ማለት እዩ ሞርጌጅ ክታቡ እንተኮይንካ ኣብ ዩኬ ክሬዲት ስኮር ክንደይ ፖይንት ክህልወካ ኣሎ ኢት ዲፔንድስ ወላ ድኹም ከሎ እቲ ክሬዲት ስኮር ናትካ እቲ ዓይነይ ኢኻ ትጥቀምካ ብዘይገድስ ሃየር እንተኮይኑ ዝለዓለ እንተኮይኑ ዝበለፀ እዮም ዝብሉ ዝለዓለ ማለት ልዕሊ 900 እንተኮይኑ ሕጂ ናትካ ፅቡቕ እዩ እንተዘይኮይኑ ግን ወላ ትሕት ዝበለ ካብኡ ከማን ክቕበሉካ ክእሉ እዮም ምንታይ ዳ እቲ ኢንትረስት ሬት እዮም ዘኽብሩልካ ማለት እዩ ናትካ ክሬዲት ስኮር ትሕት ዝበለ እንተኮይኑ እቲ ናይ ሞርጌጅ ኢንተረስት ትኸፍሎ ዘለካ ወለድ ልዕል ዝበለ ይኸውን ማለት ስለዚ ብከምኡ መገዲ ፅልዋ ክገብረሉ እዩ እምበር ኤግዛክትሊ ከምዚ ክትብሎ ይትኽእልኒ ኢኻ ካብ ባንክ ናብ ባንክ ወይ ከዓ እቲ ሞርጌጅ ዝህባ ካብ ሓንቲ ናብ ሓንቲ ክፈላለ ይኽእል እዩ from Momo TM1 please bring in thanks Momo okay Momo okay can you transfer shares from Momo to M1 Finance. Stocks and these stocks out of Momo. You can transfer your stocks and stocks out of Momo transaction. You can transfer stocks to M1 Finance and transfer stocks between brokers. And in kind of transfer loss transfer. يعني ግዜ ክትወስደና ኢኒሼት መስል እምበር ኣይበልኮን ኣለኹ እምበር ካሊ የካሊ ብዙሓት ክስታይ ክወፅኡን እዮም ካብ ዝኽበርሑ ዝከታተሉ ዘለኹ ሰልችዮም ከይወፅኡና ሪሰርች ክንገብር ድሓን እምበር ድሓን ሪሰርች ተጌርካዮ ወይ ንዓመት የሞን ፋይናንስ ኢኻ ትሓተም ዋላ ሓንቲ ፀገም የለን ንዓመት ብሮከሬጅ ምስ ከድካ تحتيت كام تسجم يقولون أحوال دونجيهم زي ما تعرفون متى فيسبوك أبزي وزمنشم دونالد ترامب enemy ناي people ويكاد صراحة ناي سبات دك سبات سلزبلا كبلا 5% قوليلا سلزم عرفهم أو زيهم politicians قلوا كجبروا كم زقولون إيش تيسألي كتحزو أبو خلهم انفيديا مسحنت تكال زبو ركب سلزجبرت ويكاد ناي AI ناتهم مسكال تكال كوينهم يعبيوا سلزلو ناي داتا سنتر مالتي واقع 5% كتوسخ كإلا كال of course نص سلزوسخة بعل سيمي كوندكتورز كا نقدم وسخة إيان مالتي مايكرو استراتيجي 4% وسخة لا it means بيتكوين كبابي طبعا حدا بتي حلا مالتي إلكم منه حجي بيتكوين كتوسخ كلا أنت هيك مايكرو استراتيجي على عدد توسخ مالتي is very simple جوجل تسلا على وسخة لا I think تتقمص كمان دسم بالنير أنس دولار كوست افريجين كنقبر مالتي سو كبرات حوات I think بزح إذا لنا مثلني C3 كمية AI يعني AI how can we trade in Binance too يعني Binance تمرتي قابزي مهني زلقو كان someone in universal credit invest not too much واحد maybe مبر بزح توافر عن زيادة قامي يعني نقصد جنزب بنتهالي what do you know about US30 السنة زينتت بالا داون جونز እንደን ዝኾና ዘለዎ ኢንዳስትሪያል ማለት ስለዚ 30 ዓበይቲ ትካላት ናይ USA ኮይነን ብፍላያት ናይ ስቴፕልስ ናይ ምግቢ በዓል መንን ዘለዎ እኮ አርግፀኛ ኮን ዓበይቲ ትካላት ማለት ናይ ምግቢ ብፍላይ ናይ ስቴፕልስ ባላ ባንሳ መርእ ንኸይና ግን US30 okay US30 stocks list داو 30 وداون جونز بحالي كله بحالي داون جونز اندستريال افريج ابز لك 3M አለው አሜሪካን ኤክስፕረስ አለው አፕል አለው ቦይንግ አለው ዚ ቼቭሮን አለው ሲስኮ ኮካ ኮላ ዲዝኒ
ጎልድማን ሳክስ ናይ ፋይናንስ ማለት እዩ እዚ ሆም ዲፖት ናይ ኣቁሑት ገለገለ IBM ኣለና ዓብይ ትካል ኢንተል ኣለና ሰሚ ኮንዳክተር ጆንሰን ኤንድ ጆንሰን ናይ ሕክምና JP ሞርጋን ኣለና ናይ ፋይናንስ ማክዶናልድ ኣሎ ንፈልጦ ኩለና ማይክሮሶፍት ናይክ ሕጂ ኣነ ኣድኖ I'm not a big fan ምክንያቱ ኣብ ናይ ቴክኖሎጂ ሞር ዝፈቶ ኣነ ብሓፈሻ ግን just more stable ዝኾነ ካብቲ S&P 500 ዳርጋ ዝተሓተ ውፅኢት ዝርከበሉ ምበልክዎ ነይረ ማለት እዩ ምክንያቱ ሞስትሊ ብበዓል 3M ببعل كوكا كولا استعللي ببعل ديزني ببعل زين حجي مور ناي منتاين ناي ديفيدند زهبا ستوكس ين مالتي سلازي بخمزي كريان يرو كتوافر لن تتبني يرجع انا يوافرني ابو اوف كورس انا سيمي كوندكتور ابزنا هي زين عبيت تكالت وي ديفيدند زهبا كم او يكون كتوافر انا وي كانت انترست يكونن مالتي ناي ايطالي جن كومي ناي ايطالي اربع عبيت تكالاتي ادنو بعد ما نين جن يفضل ايطالي Thank you نبو thank you نتأكد كنت تريد باينانس والت باينانس كوبات حوت أنا يمهر نبزي بزعبها هابين ناي بيتكوين باقلة بلنا بخن أوكي فيديو ريكورد قبل لكم مريت أحبكم بزحكم بيتكوين هابين يجيكم تلزل لهم كنت جزي حتى سجير كالله وسجركم خلينا جدا what about PayPal PayPal حنت خبطن زبالة أنا يرى أبز جزي زي أنصار ماي PayPal سترايب تبهلا بوتن انت تاعتني راه نعم جزاء كواس لازم PayPal كم تدله كستاي موصل قال ايكا I believe X way Twitter تبع زلا إيلون ماسك ناتو حلمي انت يكون يسمعني ابزنا يبعل كنزنا يبعل PayPal كسرح مهنات PayPal مسو من جميرو ما بعل إيلون ماسك جميرو قلم ስለዚህ ኣብሉ ተስለ ዘሎም ኮምፒቲሽን ቁርብ ብርትዕ ክብሎም ምኽእል ብተወሳኺ ብዙሕ ማለት ምዝናይ ምዕባለ ናይ ቴክኖሎጂስ ከም ዝድለ ይከዱን ፔይፓል ካልእ ግን አይ ቲንክ ኢዝ ኦኬ ሲኢኦ ከዓ ብዙሕ ዝዛረብ ይመስለኒ برهن بحسبك كتبني ኣብ ስዊድን እየ ዝቕመጥ SAAB ዝበሃል ትካል ኣብቲ ስፕሪት 24 ክንገብር ኢና ኢሎም ኣለው ኣብ ኣፕሪል እሞ ንክትገዝእ ቅድሚ ኣክቲቭ ደይ ሓይሽ በዚ ኣኽወዲ ኣሕዋት ብዙሕ ሕቶታት ክህሉ ክእል እዩ እዚኣ እዛ ኣገዳሲት ሕቶ ኣነ ኩልኩም ፅቡቕቲ ሕቶ ክብር ተሓፍቲ so okay so እንታይ ዘሎ እዚ ስክሪን ንሪኦ ኣሎ መስለን ፅቡቕ yeah stock split ዝበሃል እዩ okay split ክገብራ ከለዋስ ፅቡቕ ድዩ ንኣብነት انفيديا شح على واقع إلنا حدي انفيديا شح على واقع 4 حدا تجيرة شح زنبرة كتميتن 50 خوني زي حنت شير انتنيرات كخا 4 شير كخون الكائن مالتي it's very simple 4 ضرب 50 شحي بقى الشح زنبرة 4 كي مقلوا الله نتبركتات مالتي حنت بركتها 4 تمكل الله مالتي زي زي تنك تايلكني ABB ديالكني هذا نهر زنيا كون إنه ويتها ناي بانكي أمثلني 41 انتجيرهم كمز مالتي fundamentally أبتا ستوك زغير نجار إلين بمسرتها خطري خلاها مالتي تي بي إيرو شغل حنتي كيرني تي earning per share كيرني كل نجارات ولا حنتي زغير إلين fundamentally أبتا تكلم مالتي جنتاي كبر سلازلو بوزح exposure نخرج كل تباهيلو كم جير مقلوانيم سلازي historically وبيهيستوري خنري خلنا stocks واجن يوسري مع سنتل جنجن حجي already سفريت وي سبريت كم زجبر سبريت جبر فلت برت الله جزية ويكاتي حبرت أبز حبول جزية شعي صبوا أوكي حجيبن أوريت محبي تاو فرتي فليتهم سبليت كم زخون بدحري probably وسيخات خون كم زدلة مالتي الذي بقدمي ده مجزع حاش بدحري أنت الكني ولا حنت لو تعجب لأن عاقل كم هو فارق متن معري مع أساس الواجه اللي هو أنت الكني نعمل انفيديا شح الليل لنا أوكي شح على انفيديا نقول زي أقداسي تاعات اوكي اذا هذا مسلكم الشح على انفيديا 41 انت مغيلاتو حجي تم اوافيركم زنبركم واقع اخذ وسخيا very simply مالتي يصب ما استسبي تقبر الله اوافير كاد زنبك بدحريهم سبليت مسكونه توافر قالت خوينا ግን it doesn't make any difference ወይ ካ لو تعمل ምክንያቱ ዓበይ ተዋፈርት ለው ስፕሊት ክግበር ምስ ሰምዑ of course ናቱ advantage ወስድ ወይ ካ ጥቅሙ ዝወስዱ ስለዚህ already ኣብ ዓለም ፍሉጥ እንተ ኮይኑ እቲ ማርኬት ናቱ በቲ ዘለዎ ዋጋ ስፕሊት ከም ትኸውን ተፈሊጡስ
በቃ በቲ ዝግባእ ዋጋ ሂቦም ኣለዉ ክብሪ ናይታ ስቶክ ማለት እዩ ስለዚ ብቅድሚ ኢሉ ሓይሽ ድሕሪኡ ትብል ሕቶ እያ ናትኪ ሩታ ሓፍትና it doesn't matter ወላ ሓንቲ ለውጢ ይገብረሉ ምውፋር ዘይተርፈክቲ ኮይኑ እንተዋፊርኪ ፅቡቅ እዩ so yeah thank you መብራት thank you ክብራት ኣሕዋት I think መደባላትን ሕጂ ሰዓት 7 UK እንዳኾነ እዩ ክገድፈኩም እየ ኣነ thank you so much ምሳይ ብምፅናሕኩም ክሳብ ሕጂ ኣብ ኩልኩም ቪድዮታት ፕሊዝ ሼር ግበሩልና ብዙሓት ኣቲኩም ኣለኩም ላይክ ኣግበርዎ ሞ ሰሰናዩ ኣብ ቀጻሊ ይራኸበና ብዙሕ ብምስጋር ግን ይቕሬታ ዝኾነ መደብ ስለ ዘለኒ ብዙሕ ሕቶታት ኣለኩም መስለኒ ናይ ሕቶን መስን ዘለዎ ቦታ ወላ ሓንቲ መዓልቲ ፍልይ ኣቢለ ክመፃኩም ክፍትነ thank you